Donc, c'est l'État qui met Rachid Saoud, donc on passe la parole directement à Jamal Dounia. الزلف الأول الزلف الأول donc c'est فرحة مقارنة الساعة إدارة الغرداء وكذلك notamment cet espace qu'on a arraché, dans lequel je remercie le café littéraire Foumenno Ikhdem, parce que ça, il commence maintenant même à travers le territoire national, il y a des cafés littéraires, Adeline, ou Mademoiselle Adeline Nalassa. Donc maintenant, on commence à nous connaître au Qabel, le 16 février. وقبل تقرأوا قبل même même la lutte entre le clan du pouvoir parce que maintenant جالسين وين commencé en 2017 يعني إذا مش فيلم اسمي قلنا ماس تربون يخدم من الساعة ذا سلوين دولا il était premier ministre à l'époque de Bouteflika. D'ailleurs c'était le seul premier ministre qui a mené là 3 mois. Donc si tout le monde est là à نسمكتي maintenant جالسين donc فاش ونتكسر donc ça امشي الديران ويد يطفن البوفوار يجري فاس نسر donc ويانا دوغالا فلاس donc فير كان نهضر شويه في تقراولا غايه مالغري كو ماس ساعه مع الصحه يفكاد مشوار يفكاد سمكتاد توت لي دات X azal mouchoir ou algérien parce que l'État algérien est un État très jeune par rapport à d'autres États, mais il a le départ. Donc il y a un clan, c'est le clan de Oujda, qui demande le pouvoir par la force. Donc الناس الحقيقة الجدود الجزائرية الحقيقة وين يكملن لا بريمير فوا سمي جماعة الجزائريين أن إذا تخدم ثمن دوت ثمن زواروث en 1963 الزقة ذي ثمان نصطيف أن إذا مام جدول فرحات عباس إدينا وذاك ما يغمصبط لي وين يقلنا الساعة وين يقلنا السنين مازال سليمان الناس أفريدا يدوي مكان سدوم ديريكتمون vers un état policier. Donc parce que وشو الناس في مرة غوال يودود والشاور مرة أجدود. Donc في كثير في كثير وجدود الجزائريين يدفعون le 16 février دي ثمانات نخرطها فرنسي وكنا نبنو الجزائر ثمانين الجزائر ان الجيري نوفيل باسكو واشو الجزائر يا ان فو ديبار اسمين كين كوماسي الاستقلال دونك يافي ان فو ديبار دونك هكذا الجزائريين يفرض يوكل نخدم ان ديبار جديد ان اذا نبنو ثمورتنا سور دي انستيتيسيون نبدو سور لا ليجيتيميتي ام جاكيت لا غاسيي. Donc, ورتوغ الغرام وين دينا رشيد بارابور الحوايج اللي طانت في غدا هضر غساينين سور لا سيتياسيون دي دروا دو لوم دي تمورتنا. دونك الجناس مرة دويد إدي سمكتان 71 دا سكواس مثل لا بروكلاماسيون لا ديكلاراسيون يونيفرسال دي دروا دو لوم. أن إذا مثل لا بريمير ديكلاراسيون عندها دفكان إذا هضران في زرفان ومدان. Donc ils ont fait le Moundan, donc le Zaïre, comme d'habitude, dès l'indépendance. En 1963, l'Algérie a ratifié cette déclaration. L'Algérie encore a ratifié toutes les conventions soit le pacte sur les droits civiques et politiques et économiques et culturels. Mais malheureusement ما دنوغالغ الواقع انا فايني يتخدم في مورثنا نغيني يخدم وذا بواني باسكو ميلا مون امي لا سيتي دي دات الى خلي داتايد نسمتي دانيو الجروح اقلال ميلا ادنى نظر في 1963 الى قال وليا تمناط القفاير الله بيي بلوس دو 400 مارتير اقموث
مثلا وكان اتيليون توكدوتي وكان هذه الملتي بارتيز ما الا نهضر في 80 الى غادي نسم كثير شحال ويت مثلا يكشمن غير الحبوس ما الا نهضر في 2001 يوكل ثلاث تمازيغ تغال ثلاث النوت فونسيف الى غادي نسم كثير تمناط القبايل سينيتي خلصان سي ثمان 127 ضم غراس يقرين دي تمناط القبايل دونك ولا ما يتمثل ثقرا ولا غير ناس ميد نفغد بور لا ليبرتي نفغد يوكل انك سلحيف ان تعيش اذابو يصوت لا بريمير دي شوز ان اذا يكماسين يحبس يمدالا نكي نسمى غاسن سي دي زوتاج بوليتيك لا الويدي يقارن سي دي ديتوني دوبينيون نكي نسمى سي دي زوتاج بوليتيك باسكو اذابو ما يهم صباط ليهم الويد يعني وير يوكل سياس avec le خوف يرانا ويسناف pour diviser le peuple algérien parce que c'est que ça nous warouth يقدوك الوجود الجزائري أنيدا le pouvoir il a tout fait يوكل غيفرق mais à la fin de la vie politique de Bouteflika نصوت وين العالية يسدوك الوجود الجزائري donc هاد الحاجه عقب يخدم بوتفليقه انذا يصدق الحدود الجزائريه pour demander le départ pour demander le changement radical de ce système. Donc la stratégie du pouvoir algérien ثم زواروث مثل ما سير ولا غاينير il s'est enfoncé dans la légalité constitutionnelle انذا ثم زواروث. Qu'est-ce qu'ils ont fait? Ils ont instrumentalisé toutes les institutions de l'État. Les institutions de l'État لن صدوا من قالوا استعرفت السلطة الفعلية. السلطة الفعلية هي زيكني وتسبينا قارد يد جوري حكمان ونتوالى مثلا فهمتك عينانية أن إذا نزاريهن نتواليهن أن إذا أطرافير لي كازيرن donc il y a c'est le premier magistrat d'Ismourtena. نتيدر في اسم لي جوج نتيدر في اسم لا بوليس نتيدر في اسم جدارمير وهي سي لو فيس مينيستر دو لا ديفونس دونك انيدا سميث كوماسين في غراولا ils ont trouvé le moyen parce qu'il y avait un conflit pour des intérêts jamais c'est comment protéger l'Algérie dans les intérêts de l'Algérie soit les intérêts au niveau de l'intérieur ou de l'extérieur. Donc ça autant عندك قرن درند فيك تصور le pouvoir dans le système سمورتنا ويد يحكمان donc l'anzissan العصابة donc ماسين ولا أنذا il y a deux premiers ministres plusieurs ministres et beaucoup d'industriels أنذا وين ستمين وكلنا الناد الناس نيويا الجزائريين ce qu'ils demandent nous voulons une justice indépendante et non une justice sélective. Donc نقدر نقول نبغى نسعوا يثمرتنا في خدمة اليلين indépendante نمشي أكيد تخدم النونية. Donc voilà باش يطران donc vraiment dans les débats je préfère moi dans les débats أدنوغال par rapport à le procès يطران nous le procès القرن يمكن البروسي القرن c'est le procès des jeunes أنذا يتعدى سميرة مسوسير عندها يقعدها باشا عندها الفتيسي et d'autres détenus et je reviens dans une cas des dates. Donc Imzoura ce qu'il a fait le système il a مثلا Boumediene il a pris le pouvoir un certain 19 juin 65. C'est un coup d'État. Le 19 juin 2019, nous sera un discours à travers la 3e région militaire par le vice-ministre de la Défense. Il y a un drapeau. غير drapeau national, il a fait allusion non. Diadran sur l'identité, tout d'abord, nifna, akelna, l'bharna, azmurna, voyez, c'est notre symbole, voyez tout d'abord, voyez tout
Donc il a fait allusion à Wayo, ou Khrimar, il n'a jamais parlé par rapport à Ouida qui est Igrefden, Fichtete Tiberkanin, Simkteina de la décennie noire. Il n'a jamais fait allusion à Igrefden, l'emblème de la Palestine, dans Timouraneton. Zan, on fait une dia, Watzaram la nature. الشر الكروهيه وين يحكم من ثمور بارابور الشعب انتظار الشعب وهي ان جو سمع دان لي ديتوني دوبينيون او نيفو دو تريبيونال سيدي محمد لافي ان جون كابيل يساد ان تي شيرت لا جي اس كا يلسيني كان هذا دوره يافي لو بوليسيي الناس تكشمتا راس على التريبيونال يفضل يروح برا يلساد un t-shirt avec un drapeau américain. يوتدغوسي كيما زكا واحد من 5 minutes يسعى ساعة بوليس نين يجي يكشف. Donc voilà un petit mot hier comment ils ont utilisé l'emblème. من كيني في غاديني غسير. Au nom de quelle logique républicaine, quel militaire peut-il qui sera donné des ordres un corps de sécurité qui n'appartient pas à son département. Gaël Salah, c'est un militaire, le Kafouran Wala. Il n'y a que les gendarmes. Et Dieu sait, il faut l'ordre d'ailleurs, mais la police, lui, là, qui est à l'avant, il tabac le ministère de l'Intérieur. La justice, c'est le ministère de la justice. من ولد سيسم dans un discours نيلس tout le monde أكل مدام صوتا تبعا أين يدينا le 10 juillet 2019 مثلا جاءت صلاح ترى شدينا les détenus d'opinion ils parlent وين يرفضن أنا يا مزير إنك سي des infiltrés. Le 8 2019, Gaël Salah, encore, il affirme que les détenus haïtiens ne sont pas des détenus politiques. Par respect, oui, il a parce que tout le alors, oui, c'est des voyous, c'est des gens qui demandent la drogue, etc. Dans une institution républicaine, il traite les gens ailleurs, oui, il a dit oui, il a parce que, je remercie les avocats algériens qui ont accompagné le mouvement. Il y a des collectifs, Oussane, Khadmen, Tazal, Dilsen, Yelas. Parce que le nombre الساعة وين يلاه الحبوس وذابوها مصباطلية أيات مثلا مام وين يخدمان في زفان ومدان للليغ النار وين يتبع النار إمستان نيجيريان le chiffre on n'arrive pas à avoir les chiffres exacts à ce jour. chaque jour أيات مثلا تحبسني مدانا تساوي نسلسل la police. Chaque jour il y a des tortures. Des gens sont torturés dans des commissariats, dans des brigades de gendarmerie. Vous avez vu, entendu ce qu'ils ont fait pour l'Alami. Vous voyez, il y avait Kamal Din Fkhar, يقموثن نونين إسيس ببان أرسا مام إمولانيس ناغي دزايريا وقع لي مران لي كوز ريال صوتا يوكلام دلايليا يموت من علم ذا شو نونين إسيس صوتا الحالة عندي قوة المية يقموث فلاس العفو. Donc les porteurs de drapeaux amazigh تبع نسنس selon l'article 79 du code pénal, atteinte à l'unité nationale. Atteinte à l'unité nationale, semaine de Win devant le procureur. J'étais présent. Si tout le monde, ici il est le procureur de la République au prix du tribunal, parce qu'il me dit le tribunal n'a pas de
الناس مسيو البروكيور الناس نكوني نكرد نتسنى في الجزائر نكي كرا ديال دي جون سون سيتي باسكو اطزيس الناس نكوني نكرد نويد جو نفوس الدرابو ناسيونال كوايت الدرابو لومبلام امازيغ on n'a jamais نكرد ايوا كنا نبطو تمورت الجزائر يا دي جون نانا يديكرن نانا سون فيان جوست حاجين فوق لو سيرفيس ناسيونال دونك نوف مورت الجزائر نفكاثر واحد في النار ايوا كي تمورتايا اتبل نكون اذا شي غدي وين مناطق القبايل نسال غرضاء الجزائر ثمنا ايوا كنا لنا كونتر ادابو امس باترير devant le juge d'instruction et l'histoire un jeune c'est Bacha il naît ici le juge d'instruction il naît Stanmir monsieur le juge il naît كنروح على الحبس من ناس اذا قات الشفوط السام لا ولا كيتقابل كون مثل العصابه اني ذاك ديال الحبوس il c'est grâce à moi انا ميد نفغ نكونيا الشعب يدفغ le 22 février et aujourd'hui اش يقول لي جلسان يا سور مور دونك ذي ويدي ينوني وكن الجزائر أتبد وكن الجزائر أصغرين العصابة واحدة من العصابة هي إلى جلسان على المور. Le pouvoir est maintenant par rapport à les jeunes hier, comme là les jeunes Tmazight. Donc il a pu faire à travers cette question de l'identité et de l'emblème amazigh pour diviser le peuple algérien. Fred Adoubab l'électronique, il se donne les chaînes de télévision Hachakour, Zigo. Il s'aخدم la chaîne publique avec سواء شي تخلص الكنيسي اللي من النار أنا إذا نصوت نوداني مدانا ساعات دايما دي وكن خدم الديسكور يوكن ضبطونا كذا الجزائر. On a vu à travers d'autres régions, parce que depuis le 19 juin, qui a dit oui l'emblème amazigh, أطفال ثوينا الحبس. Le premier Igaddan, c'était à Annaba. Il y avait un juge. En ma qualité d'avocat, merci madame la juge d'avoir acquitté ces jeunes. Elle n'a appliqué que la loi. Parce que l'article 79 du code pénal l'article ياخذ من زيد اسمي ديفغ البراب اسمي البراب يبغى يبطو ثامور اسمي نزار البراب شنو العباد دونك كيما يدخل من l'article هنا يبدا نيك بغا غادي يبطو ثامور اسمي سلان كون كويا دي جون اكسا يسعن دون لو ريسبري يبطو ثامور دويلات دونك خدموا de l'article ils l'ont appliqué في les jeunes là donc l'article السي il s'applique pas par rapport à وين يخدم بيه il y a aucun délit il y a aucun acte أني إذا غادي ندير القانون العقوبات خاصني نويا خلي يكون مسؤولين جزائيا. Donc la juge elle les a acquittés. La juge là, ce qu'elle a fait, c'est extraordinaire. Dans le jugement, elle a expliqué aux autres magistrats, elle a expliqué dans son jugement, même des choses, les couleurs, le bleu. Le jaune, c'est le Sahara, des couleurs et le drapeau amazigh. Donc, vous voyez, c'est l'emblème du le nord-africain, c'est pas l'emblème même d'une petite région. Mais malheureusement, le tribunal de Abban Ramzan, ça a été le contraire. Il y a la comparaison directe. يخدم ان ديلي انذا يا ريان انذا سوش تخدم ريستريكسيون اصدويت تسعد دوفون جوج ديريكتومون نكوني او نيفو دو تريبيونال دو عبان رمضان جاني مدانا بليس دو 4 موا اون يا لا ديتونسيون الحبس العظيم اسمي عدال ذا يتمثل يافي اسبوار سار اسبوار انذا les jeunes parce que تيك السمزوروث دي ثمورثنا ويد اللي يهضر في لا جوستيس نا ويد يتمثل لي جوجنا اللي يهضر سي لو بروميير ريسبونسابل du syndicat des magistrats
يناد في ثمورتنا يا لا جوستيس n'est pas indépendante. يصوت الناس مام pour le vice-ministre de la défense الناس أمجار هضرتا كان دمجار يقصد العدالة الناس le signe de la justice de الميزان ماشي دمجار المنجل نوالا الساعة مثلا باش يخدم كاع بان رمضان دونك كراوي كاع دان زيسان في كان 6 mois de prison. Juste à côté, le tribunal de Bab el-Oued a acquitté les jeunes gardes. Donc, il faut qu'il y ait le pouvoir en place, il a tout fait. Il voit qu'il a il n'a pas réussi. Parce que nous, on a plaidé à Constantine, c'est des jeunes d'ailleurs. ورنا نفقيث نتوجا روحن سنفرح روحا من ديك الله يمطل لروا زلاني ميدي ماسينيسا وتنت فند لومبلام مازيغ صور ندينا ساعة دانتن ils étaient condamnés à une année de prison ferme au niveau du tribunal première instance. Mais أين يصفرح النكنية سويدي يتناغن سيما كداير سويدي يتناغن في الزفان ومدان اللي ثمورتنا يميدنو فام des avocats arabophones de toutes les régions d'Ouklen pour défendre cette cause. Donc ce n'est plus une cause النظام التفرقي الجزائري. Donc la cause est au contraire تينا صوتا تصدق الجزائري. Donc le pouvoir يكمل par rapport à l'atteinte aux droits de l'homme de trouver يون ورقاز un bourga, quelqu'un qui a donné sa jeunesse pour libérer le sol algérien. À l'âge de 86 ans, أثيرنا على الحبس باسكو واشو ما تشيم في مليلي ثقلان زدخل لو سياج وكبار وقاوي السودوث أني ذا ثلاث مليلي ثم زواروث يدي عندها نجمعان إما كثايان يدي نجمعان إما ولاني كيف غير الخير يتمرثنا. Donc il a tenu un discours politique أني ذا إلى rappeler des vérités concernant ويدي يحكم ثمور. Donc وين صار الحبس؟ وين صار الحبس؟ ça reste يونواس le 21 juin le 21 octobre داغن c'est une date إلا كان دانا الشفومي بدا. Le 21 octobre وين تيتغ على التريبيونال il me dit au tribunal monsieur le juge je vous reconnais pas, vous n'êtes pas indépendant. Il a saisi le pouvoir à ياسميلير مزير بومدين يجري الحبس باسكو غير يواكل هذه لي راكن كيبغاو ذابو نوض ذابو هي السير سي با مون اج اكتب كاش لا ليجيتيميتي يسلط لو جور اللي انديبوندون التصور كيسلط دونك مسبورغا ينفكرد تنظيمو يوكل التستيقل وكالة مولت الجزائر الساعة تفكر ثموريو يوكل بور افوار لانديبوندونس du peuple. الساعة يتمثلنا من نورنا ذا من نور يوكل ان il est indépendant parce qu'à ça on n'est pas indépendant. اسمي فغانا الخدمة تفرانين ils ont décidé الخدمة تفرانين ولا ما يتمثل et se sont attaqués aux militants politiques. الإذا يرسن كريم تابو aujourd'hui qui vit à l'isolement, Boumala, Samir Belarbi, Farsawi, il est dans notre région. Tous les militants qui dérangent le pouvoir, c'est la chasse à l'homme, c'est la chasse aux militants. Donc, Miessa, il a fait un wali. فكرة ولو إن تعيش السيئة مثلا يقدر ومدكليو رشيد يناك داك دو الجزائر وين يقربحن لو بوفوار يخسر بارابور ا فريني سي لو تو دو بارتيسيباسيون باسكو لو اشو الحاجه يوجد الساعه لي جوناينين قلنا ديال الحبس قارنا لو كان نكوني غاد نفا هذا موين غمصبط ومازال الساعه هذه مازالت اون بلاص فكا أكني ويلين إلا غنس داك لافودنا غنس داك الجهدنا يوكل أنسيو تنصالي هذا بوهي ولا ما مثلا on a commencé
ان اذا نناد ارت على ريبريسيون دو سوم اورون اسمي خدمن تيفرانين 12 تيفرانين وذابوهم سباطريق. Il y avait plus de 2000 arrestations. لان العباد ويسروح تيطيس ويرز ويترين اثن 9 سنت نسيدي وكان هذاك الشمن على الفلوس. يا دي زافوكا مينتونون اكتويلمون ندير نتمنطينا اني ذاك ويروح غتلمسان ويروح وهران يوكل باش هادين ويت مثلنا يدي يفغن باسكو تكملنا منه يوكل هذا بويا ام صباط ليه وقتيلاله. فكان مثلا الحاله اذا فانوا مدان جاسبر دو دون لي ديبا توت كيسيون يصعيب مارتين اون اي لا ا ريبوندر فير كان هاد المسايا في الحوايج نيطون سي فري وي سي الكونستا وي سي ان كونستا امير يمكن تعيش مي الا وسير نظام قراني وكذا تبدل السير ما يتمثل ذوين ذي بنون في الدوك اللي ناغي لقا نداكن السير نغا يتمثل نسعى دي زوفر نسعى البديل باسكو اون طونك بارتي بوليتيك اون طونك ميليتون الصون نسعى سارة هذا غينا دينو ذا بويا نكون نسعى دي سوليسيون ايوا كنت مورثنا اتفاق راكي لازم تعيش السير نكون نقارب الى قد يلي اون ترانزيسيون كونسونسيوال سيت ترانزيسيون كونسونسيوال مشاكي تيبغى ذابو الساوي دي غارن لو دروا كونستيتيسيونيل يتمثل لو كان تبول يحسي ماني سي ان بريزيدون ليجيتيم ثم زواروث يدس العالم الشعب ديال الحوار ودي قرارا يصحب الحراكيه الحوار باسكو يعلم الشعب اللي فوتي مي يعلم سي ان بريزيدون كي ني با ليجيتيم دونك نقول لك الناد الى اون ترانزيسيون كونسونسيوال بور ان بروسيسوس كونستيتيون ثم زواروث يتمثل ولا ما اختصار ديال مورثنا اشاك فوا سي لي كونستيتيسيون كراوين ديال الوطن ذا سلواين دوله باسكو نا جامي يو ان بريزيدون دو لا ريبوبليك سي دي شيف دو ليتا نسعى ادياوت الحاجه ثم زوارو غادي يخمم يخدم الدستور اسين داكوستي نقول لنا نادنا الى كنسعو ان كونستيتيسيون بيران une fois pour toutes ان اذا غتقيم الجزائريين كل يوم ولي زافوكا سي دي ميدسان سي دي شومور كل يولاد يفتي في ناس انيتا لا كونستيتيسيون يقلقن يثمر في الجزائر ومن بعد لا كونستيتيسيون هي مثلا هي لي بوفوار انولي الساعه امشي سوا شو نفوتير فوسير ويتيكلودا انولي الساعه ما الا يقيم سي البريمي مينيستر غادي يدير سي تاع chef du gouvernement انولي السيد مثلا ما الا غنولي الدو غادا غيني ودنا في زقلير وين يتران ذي عبان رمضان لو بروسي دو سلال دو يحيى كل يوم زي سنه يقال مشي انا والرئيس العصابه يفوتي ولا يفوتي بار بروكوراسيون دوك دوينا راه غاديين لا يوكل هذه عدي غادييني باسكو اترافير كوينات السلام كونيا كراونا ديال برنامج فخامته يونو ديوسي كايني سي مون بروغرام اون طون شيف دو غوفرنمون دونك نكونيا او سان دو ار سي دي الناس تيمسالا الى قاعد نفرو على لافونس ما نديري ان شيف دو غوفرنمون اللي ريسبونسابل بارابور على البروغرام ديالو البارلمون. Le pouvoir le plus important dans tout ça, il y a le pouvoir législatif. Est-ce qu'on va le laisser accueillir une chambre, deux chambres? في الحوايج ذا غادي ويد نهضر غير انا نفرو ونولي داش اللي يفغل في حدود الجزائر. Le pouvoir important c'est le pouvoir judiciaire يتمثل. Ce pouvoir يوكل اديلي indépendant. وكسيلا لم كيقول لنا الساعه. Le Haut Conseil à la magistrature ne sera plus qui se caresse de vous, c'est le pouvoir exécutif. Voilà ma grève des magistrats. Alors qu'est-ce nous venir? Il dit voter. Il dit non, mon ami, pour désigner, oui, d'accord, il dit مثلا نتاكون ويطلع les menaces.
سمتي لاخون سلالا à travers l'Assemblée populaire nationale, le ministre de la Justice qui traite les magistrats algériens des gens, c'est des incompétents. Mais à ce au niveau au niveau du tribunal, vous allez voir de quoi sont la compétence des magistrats, etc. Mais ce haut conseil à la magistrature doit être indépendant. L'indépendance du juge, même sa vie professionnelle ne dépend plus de quelqu'un d'autre, d'un autre pouvoir, là, même le parce que c'est يختار دواء دايما كيتشو دي الشيكس كانوا تهضروا حتى كاينين اللي تمورثنا ولاش العداله مي لو جور اسمى لو بوبل الشعب هذه ولي غادي تمورث في العداله يعلم كلا ما يسعى الحق يروح او خمس شرع دياوير اسني كروي موا توت لي انستيتيسيون اللي نسدوز اكلي ديوير يا نوتر بوفوار غادي نلقى دي بوفوار دو كونترول نكوني au sein du RGD maintenant pourquoi pas أنا خدمة كلي خدمة تمر l'État c'est d'avoir un tribunal constitutionnel. Un tribunal constitutionnel إذا نولى السير اختصار اللي تمر لنا ما يسمى بالمجلس الدستوري نولى يخدم le viol constitutionnel en 2008 عندما جا بوتفليقه يقول c'est un candidat dans le cadre donc بعدا نولى شحال الحوايج يقعدنا يتمثل سو كونساي كونستيتيونيل اي يعدنا ورسي يفاليد كلنا ندنا الي طون ان اذا نسعوا ان تريبيونال كونستيتيونيل سو تريبيونال كونستيتيونيل انصاو تنفرو دي راينا ميم سون بريزيدون هذه سي ان بريزيدون افي ويلي يوسف سواء ذا السلوي تيكدو ذا سواء البريزيدون لابيان نا السينا وين يعني من لي بروتيجي اسني ولاش وين عادين في القانون فكان يتمثل دونك لي سوليسيون التي وكل انفاق الازمه اللي نتعيشها دونك ندير تلميذ ايواني لا دون لي ديبا بصح